زرمبش ٹی وی ءِ شرپمندیں چاروکاں، پہ شما پرمہریں سلام۔ من مہناز بلوچ۔ من ہم بانڑی بلوچ۔ درساں پیش سرحالاں دلگوش کنیت۔ مرچی ہالانی تہا چہ جتائیں ہنداں 10 مردم ءِ بیگواہی، ائید ءِ روچ ءَ زوریں بیگواہیانی بگیری ءَ زہرشانی۔ بی این ایم ءِ نیمگ ءَ 28 مئی ہاس روک روچ ءِ درگت ءَ مہم ءُ زہرشانی، بلوچ سروک ءِ درشان ءُ آدگہ ہال ہوار انت۔ نوں دلگوش کنئے سرجمیں ہالاں۔ جاؤ، وندر، کیچ ءَ دو براتاں ہوار 10 مردم آوار جنگ ءُ بیگواہ کنگ بوتگ۔ زرمبش جاگیر ءِ رد ءَ پیری پاکستانی پوج ءَ چہ جاؤ ءِ جتائیں جاہاں شش مردم، عبدالعزیز ءُ عبدالحکیم، پازو ءُ شہداد، عارف ءُ حسن، قاسم ءُ لکو، نیک محمد ءُ واجو آوار جتگ ءُ بیگواہ کتگ انت۔ اے درسیں مردم جاؤ ءِ جتائیں میتگانی جہمنند انت۔ چہ بیگواہیں مردماں نیک محمد ءُ واجو وت ماں وت برات انت کہ جاؤ ءِ میتگ ٹوبو کڈ ءِ جہمنند انت۔ آدگہ مردم جاؤ ءِ میتگ کوہڈو ءَ پوج ءِ بنجل ءَ لوٹائینگ ءُ بیگواہ کنگ بوتگ انت۔ ہمے وڑ ءَ پاکستانی پوج ءَ 22 مئی 2026 ءَ چہ وندر ءَ داؤد بلوچ ءِ لال بخش آوار جتگ ءُ بیگواہ کتگ۔ زور بیگواہیں داؤد آواران ءِ میتگ نیابت ءِ جہمنند انت کہ شپ ءِ 2 ءَ چہ وندر ءَ آوار جتگ ءُ بیگواہ کتگ۔ دومی نیمگ ءَ چہ تربت ءِ میتگ شاہی تمپ ءَ ریحان بلوچ ءِ سلیم پاکستانی پوج ءَ 26 مئی 2026 ءَ آوار جتگ ءُ بیگواہ کتگ۔ زرمبش جاگیر ءِ رد ءَ دوشی پاکستانی پوج ءَ کیچ ءِ ہند بلیدہ بٹ کور ءِ پشت ءَ ڈمبانی ءَ بیڑ برتگ ءُ کماش بائیان بلوچ ءِ رحمت آوار جتگ ءُ بیگواہ کتگ۔ بائیان بلوچ ءِ بابت ءَ گوشگ بوگ ءَ انت کہ زمیندارے، دوشی چہ گس ءَ آوار جنگ ءُ بیگواہ کنگ بوتگ۔ اھوالکار ءِ رد ءَ پرندوشی ائید ءِ شپ ءِ 4 ءَ پاکستانی پوج ءَ کیچ ءِ ہند گورکوپ ءَ بیڑ برتگ ءُ ظہور بلوچ ءِ شریپ آوار جتگ ءُ بیگواہ کتگ۔ ظہور بلوچ ءِ عمر 14 سال انت ءُ نودربرے۔ پوج ءَ بیڑ برگ ءِ میان ءَ گوں کہول ءِ مردماں زوراکی کتگ ءُ زہگ ءُ زالبول لٹ داتگ انت۔ ظہور بلوچ ءِ زوریں بیگواہی ءِ گپ آئی کہول ءَ راست کتگ ءُ چہ انسانی حقانی ادارہاں آئی آجوئی ءَ توار چست کنگ ءِ لوٹ کتگ۔ بلوچ آجوئی لوٹوکیں سروک رحیم بلوچ ایڈوکیٹ ءَ وتی درشانی ءَ گوشتگ کہ وتگڑیں سی ٹی ڈی، پولیس ءُ آدگہ ریاستی ادارہانی دست ءَ چہ کراچی ءَ بلوچ نبشتہ کار ءُ شاعر حبیبہ پیر محمد ءِ زوریں بیگواہی بلوچ دانشورانی پہ زور زبان بندی ءِ برجاہ ریاستی مہم ءَ پیش داریت۔ لہتے روچ پیش نامداریں بلوچ دانشور ءُ شاعر اسسٹنٹ پروفیسر واجہ غمخوار حیات ریاستی سلاہ بنداں روچ رحمان ءَ شہید کرتگ۔ آئی گوشتگ کہ بلوچ دانشورانی زبان بندی ءُ آیانی لیکہ ءِ سرا پابندی جنگ ہمے مہم ءِ بہر انت کہ ریاست ءَ گوست ءَ پروفیسر صبا دشتیاری، اسسٹنٹ پروفیسر رزاق زہری، رزاق سربازی، رزاق گل، احوالکار زاہد حسین ءُ گشندہ علی جان ءَ ہوار باز دانشور شہید کرتگ۔ رحیم بلوچ ایڈوکیٹ ءَ گوشتگ کہ لہتے وہد پیش وتگڑیں مزن وزیر سرفراز بگٹی ءَ وتی گوشتانکے ءَ گوشتگ ات کہ بلوچ ورنایانی ریاست ءِ پروشگ ءُ باگی کنگ ءَ بلوچ شاعری ءُ بلوچ شاعرانی یک مزنیں کچے ءِ دست ہوار انت۔ صدقہ ہمے لبز سرفراز بگٹی ءِ دپ ءَ اشکرتگ انت۔ ہمے مارشت ءُ ہمے گپ ءِ سرا پاکستانی پوج ءُ چیریں ادارہ کار کنگ ءَ انت۔ بلوچ نیشنل موومنٹ ءَ 28 مئی 1998 ءَ پاکستان ءِ نیمگ ءَ چاگی ءَ بوتگیں ایٹمی تراکانی بگیری ءَ زرباری کوریا ءِ شہر بوسان ءَ زہرشانی کتگ۔ زہرشانی ءَ بی این ایم ءِ باسک ءُ دوزواہاں بازیں کچے ءَ بہر زرتگ ءُ آیاں بینر ءُ پلے کارڈ دست ءَ بوتگ انت۔ زہرشانی کنوکیں مردماں انگریزی ءُ کورین زبان ءَ گپ جتگ ءُ گوں چاگی ءِ مہلوک ءِ بیوکیں 28 سالانی جنجالانی بابت ءَ جہان سرپدی داتگ۔ زہرشانی کنوکاں گوں میان استمانی تک ءَ لوٹ کتگ کہ گوں سانمندیں کہولاں انساپ کنگ بہ بیت ءُ بلوچستان ءَ بوتگیں ایٹمی تراکانی آسر ءَ تاوانانی بابت ءَ جست گرگ بہ بیت۔ ہمے وڑ ءَ بلوچ نیشنل موومنٹ برطانیہ چیپٹر ءِ نیمگ ءَ لندن ءِ جتائیں شہراں ایٹمی تراکانی تاوانانی بابت ءَ سرپدی مہمے برجم دارگ بوتگ۔ اے مہم زرمبش ءِ جہگیر جاسم بلوچ ءَ رپورٹ کتگ۔ پہ اے رپورٹ ءِ چارگ ءَ برز ءَ داتگیں آئی بٹن ءَ بجنیت۔ بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن آزاد ءِ نیمگ ءَ شنگ بوتگیں جاری ءَ گوشگ بوتگ کہ بی ایس او آزاد ءَ 28 مئی ءِ درگت ءَ پٹ ءُ پولی کارے کرتگ کہ ایشی ءِ میان ءَ جتائیں مردمانی گلگدار ہوار کنگ بوتگ انت۔ آئی گوشتگ کہ ما سرپد بئیں چاغی ءِ ویل تہنا یک نگاہے ءَ چارگ وانگ مہ بیت، بلکیں ما آئی ءَ چہ جتائیں نگاہاں سرپد بوگ ءِ جہد ءَ بہ کنیں۔ پمیشکا ما چہ جتائیں پڑاں سیادی داروکیں مردماں ہوار راسکوہ ءِ جاہمنندیں مردم جست کرتگ انت۔ جار ءَ گوشگ بوتگ کہ سائنس، سیاست، احوالکاری ءُ لبزانک ءَ سیادی داروکیں زانتکارانی اے گلگدار چہ سگار شنگکاری بی ایس او آزاد ءِ نیمگ ءَ کتابکے دروشم ءَ اندوہ ءِ نام ءَ یوم آسروک ءَ شنگ کنگ بنت۔ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ نیمگ ءَ زوریں بیگواہیانی بگیری ءَ ائید ءِ روچ ءَ شال پریس کلب ءِ دیم ءَ زہرشانی کنگ بوتگ۔ چہ زہرشانی جاہ ءَ وی بی ایم پی ءِ چیئرمین نصر اللہ بلوچ ءِ گپاں دلگوش کنیت۔ ہمارے احتجاج کا مقصد بھی یہی ہے کہ ہم لاپتہ افراد کے ماؤں کا، ان کے بچوں کا، ان کے اہل خانہ کا کرب اور اذیت حکومت کے سامنے لائے، ریاستی اداروں کے سامنے لائے، تاکہ ان کو احساس ہو کہ جبری لاپتہ فرد کے لواحقین کس کرب اور اذیت سے گزر رہے ہیں اور ان کو احساس ہو، وہ ان چیزوں کا نوٹس لے اور جبری لاپتہ افراد کو بازیاب کرے، جن پہ الزام ہے ان کو عدالتوں میں پیش کرے، جبری لاپتہ بلوچوں کی ماورائے عدالت قتل کا سلسلہ بند کرے۔ اور ہماری عید کے روز احتجاج کا مقصد یہ بھی ہے کہ ہم لاپتہ افراد کے کرب اور اذیت کو پولیٹیکل پارٹیز کے سامنے لائے، سیاسی پارٹیوں کے سامنے لائے، طلباء تنظیموں کے سامنے لائے، انسانی حقوق کے اداروں کے حوالے سے کام کرنے والے ادارے ہیں، ان کے سامنے لائے، انصاف کے فراہمی کے لیے بنائے گئے اداروں کے سامنے لائے، تاکہ اگر ریاست اپنی ذمہ داریاں پوری نہیں کر رہا ہے یا حکمران اپنی ذمہ داریاں پوری نہیں کر رہا ہے، تو یہاں کے پولیٹیکل پارٹیاں اپنی ذمہ داریاں نبھائے، طلباء تنظیمیں اپنی ذمہ داریاں نبھائے اور انسانی حقوق کے ادارے اپنی ذمہ داریاں نبھائے، انصاف کے فراہمی کے لیے بنائے گئے ادارے اپنی ذمہ داریاں نبھائے۔ خضدار ءَ زور بیگواہیں مردمانی کہولاں ائید ءِ روچ ءَ زہرشانی روانکے کشتگ۔ زہرشانی روانک ءَ بیگواہیں مردمانی کہول، زہگ ءُ زالبولاں ہوار شہریاں بازیں کچے ءَ بہر زرتگ۔ گوں بیگواہیں مردمانی کہولاں ہمدردی درشان کرتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ائید یک وشی ءِ روچے، بلے بژنی گپ ہمیش انت کہ پاکستان وتا اسلامی جمہوری ڈیہے گوشیت، بلے اودا بلوچ ماس ءُ گہار ائید ءِ روچاں ہم پہ وتی عزیزانی آجوئی ءَ دگانی سرا زہرشانی کنگ ءَ لاچار انت۔ زہرشانی ءَ بیگواہ سلمان بلوچ ءِ گہار سعدیہ بلوچ ءَ تران کرتگ ءُ گوشتگ کہ ریاستی سروک ائید ءِ بابت ءَ وتی کلہانی تہا برات دوستی ءُ انسانیت ءِ ٹاپار ءَ جن انت، بلے منافقی کنگ ءَ انت۔ دیمترا سائرہ بلوچ ءَ تران کرتگ گوشتگ کہ من ہشت تبک ءِ نودربرے بوتگاں، گڑا 2018 ءَ منی براس بیگواہ کنگ بوتگ انت۔ اے کسان سالی ءَ کہ من ءَ وانگجاہ ءَ روگی بوتگ، بلے من وتی گس یل دات ءُ دگانی سرا زہرشانی کرتگ۔ آئی گوشتگ کہ من پہ وتی براسانی آجوئی ءَ ڈیھ ءِ ہمک کانود ءِ در ٹکتگ، درسیں راہ گچین کرتگ انت، بلے اے نامگپتیں نظام ءَ انگت من ءَ انساپ نہ داتگ۔ کیچ ءِ ہند مند ءَ کشندہ ٹولی ءِ کارمنداں گسے ءَ دستی بمب ارش کتگ۔ زرمبش جاگیر ءِ ردا اے ارش پرندوشی مند نوکیں کہن ءَ محمد ہارون نامیں مردمے ءِ گس ءَ کنگ بوتگ۔ ارش ءِ آسرا انگت دگہ جانی تاوان ءِ ہال نیست۔ چوش کہ چہ ایشی ءَ پیش ہم دو سے رند ءَ محمد ہارون ءِ گس ءِ سرا کشندہ ٹولی ءِ کارمنداں ارش کتگ۔ کیچ ءَ چہ پاکستانی پوج ءِ چیریں آزارجاہاں مردمے آجو بوتگ۔ احوالکار ءِ ردا آجو بوتگیں مردم ءِ نام نعمان حاجی عیسیٰ انت کہ گوگدان ءِ جہمنند انت۔ پاکستانی پوج ءَ 18 اپریل ءَ آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ ات۔ آ 26 مئی ءَ آجو بوتگ ءُ وتی گس ءَ سر بوتگ۔ آئی آجوئی ءِ گپ بلوچ یکجہتی کمیٹی ءَ راست کرتگ۔ کیچ ءِ ہند دشت ءَ سلاہ بندیں مردماں یک مردمے آوار جتگ۔ اھوالکار ءِ ردا آوار جنگ بوتگیں مردم ءِ نام عطا اللہ ءِ عبدالواحد انت۔ دشت کنٹدار ءِ جہمنند انت۔ موٹر سائیکل ءَ سواریں سلاہ بندیں مردماں ائید ءِ اولی روچ ءَ آوار جتگ ءُ برتگ۔ زرمبش ٹی وی ءِ مہروان ءُ شرپمندیں چاروکاں، مئے مرچیگیں ہال چمدا آسر بوت انت۔ مارا چہ شما ہمے اوست انت کہ وتی مہر ءُ دلبڈیاں برجاہ داریت۔